سلام علیکم. بیاین با هم میبینیم که من از شرکتی فابلیک چی زکاز کردم. استرس و برای پول مال خانه را شستن، уборка کردن کухни. اینش باشد برای آنتی برای نمی گاز، چوینینگ، сковородка چیزی هست توزیع میکنن. هر دش آنتی ژیرن. گل для душа. شامپون، بالزام، دوا в одном. گل для душа. بهترین سری هن. به حد دوست می‌دارم برای پدرکه خوشروان. گل اینتیمی برای طهارت کردن. اینش باشد کرم. به نهایت بوی خوشرو میکند. پارفیمرینی کرم. برای دست برای تنه استفاده میبرین. شامپون ایروغانی سیه‌دونه چرنی تیمین برای ریزش مو و به نهایت فایده خوش میرسونه. شامپون بالزام ایره برای خودم زکات کردم. به حد دوستش می‌دارم. گل ای سیرسما رودینا حجمش 380 میلی گرم. اینو برای توفه پدرکه زکات کردم. شامپون ای سری آلوی اینا برای ریزش موی سر فایده خوش میرسونه. گل для душа ای سری زیملینیکا کرم برای دست رو استفاده میبرین. پالتوتکای تن از سری مرموری سیاه به حد خوشرو مانده محفوظ شد. برای پدرکه کردن برای ارزاق و عجایبات. توفه این است. هم سویتای به نهایت خوشرو دارد. سویتاش هم عجایباته. میتونین زکات کنین. تینکای باشد برای دخترچه کم زکات کردم. سیتا دوتاش میگیرین حاضر تا چیزی 22 سیمش توفه میشن. به پول پدرکه میاد. کرم ای همون سریا برای دست. اومگا 3 برای نمی ایمنیته بقوت کردن. به حد فایده خوش میرساند. هم برای ریزش موی سر، برای پوستی رو خوشرو کردن از روغن ماهی تیار کرده به شکل کپسوله. شما میتونین که خوردنش به نهایت ادوبنی نغزه. برای خدمت زکات کردم گرفتم. برای ایمنیته بقوت کردن. آدمایی که سلابی هستن میتونن که استفاده برن. این دو خیچه از شرکتی فابلیکان 15 میلی گرم. میتونین که برای پرو زکات کنین. به حد خوشرو. آنای دوبرگین اکتیو برای آدمایی که میوناشون درد میکنن، سیستمشون درد میکنن میتونن استفاده برین. پاکت پاکت اینم باشد کالسی نوکراگین برای ایمنیته بقوت کردن. اینا آب کتی تیار کرده میخورین. ماسک برای لیتسو. آنای لاکاکو برای دخترام زکات کردم. مسیت دختردار خیاتش میده که دتش کلون به حد خوشرو به حد لاکای نغزای امی چیزای دیدکش عجایبات. امی کودکاتون دا میتونین بگیرین به ضررن. لاکوش داداشون میکنن بعدی امی خودشون خواهن میتونن سراز به یگان لاک روانک توزیع میکنن. آنای برای من در شرکتی فابلیک کار میکنم اما من بار فروخته نمیکردم. چیزی که خونم در کار میشد توفه برای واسطه برای معلومات کودکام زکات میکنم. و یگان کسا توفه میکنم و خودم استفاده میبرم. فقط طریق تلفنی دستم بیزنسی خودم پیش میبرم. شما را میتونین که بین همکاری کنین. کار به نهایت آسانه. فقط تلفن داشته باشین شما میتونین در اینجا بیزنس خودتون سر کنین و پیشروی کنین. امروز کودکای ما 8 مارس دیگه پگاه خواستم که برای دخترکم خرسان کنم. توفه تیار کردمشون. هم برای معلماشون واسطه هم برای خودشون تیار کردم. به حد کودکاتون دا خرسان میشون. شرط نیست که آدمای دور خرسان. اول نزدیکاتون بعد میتونین که دور گذارین. ببینید چقدر پدرکه خوش شدم. این پاکت رو پیشتر زکات کرده گرفته بودم. به هر در کاری چیزن هر دفعه مثلا برای کودکم تدریج نکنی سگ پر میکنم. پدرکه وقتی صدیق میرم میبرم به حد خرسان میشون. این دو تا تیار کردیم. وادر باشد با همراه شما پدرکه برای واسطه تلورا تیار میکنم. در داخلش یک شامپون، یک گل для душа زکات ماندم. یک تا توخی. ببینید هم نرخش دست ارزان و هم پدرکه خرسان میکردگی آدمو. یکی در کاریه. Aşka tarif yazdıran bir Alaturka hüzün, yüzüm kıyıma vuran. Anne karnı huzuru, çocukluğumun sesi senden bana. Şimdi zamanın sızdıran. Şımartılmamış aşkın sessizliğe yakın. Kim bilir kaç yüzyıldır sarılma. Yüzüm geçmişten kalan aşka tarif yazdıran bir Alaturka hüzün, yüzüm kıyıma vuran. Anne karnı huzuru, çocukluğumun sesi senden bana. Şimdi zamanın sızdıran. Şımartılmamış aşkın sessizliğe yakın. Kim bilir kaç yüzyıldır sarılma. Yüzüm geçmişten kalan aşka tarif yazdıran bir Alaturka hüzün, yüzüm
yüzüm kıyıma vurar. Anne karnı huzuru, çocukluğumun sesi senden bana. Şimdi zamanını sızdıran, şımartılmamış aşkın sessizliğe yakın. Kim bilir kaç yüzyıldır sarılma. Yüzüm geçmişten kalan aşka tarif yazdıran. Bir alaturka hüzün, yüzüm kıyıma vurar. Anne karnı huzuru, çocukluğumun sesi senden bana. Şimdi zamanını sızdıran, şımartılmamış aşkın sessizliğe yakın. Kim bilir kaç yüzyıldır sarılma. Yüzüm geçmişten kalan aşka tarif yazdıran. Bir alaturka hüzün, yüzüm kıyıma vurar. Anne karnı huzuru, çocuk